طفل پرورده ارمان تویم، جان فدا در سر پیمان تویم، عاشق حسن گلفشان تویم، عندلیب چمنستان تویم. تاجیکستان من ای وطنم، مادر جان من ای وطنم. تاجیکستان وطنی بی‌نظیر و مقدس و گرامی است. تاجیکستان خانه امید هزاران تاجیکان عالم است که در درازای 30 سال صاحب استقلالی با اقدام‌های پیشوای ملت رشد نموده و مکان صلح و ثبات و امن و آسایش مردمان گردید. بینندگان گرامی، امروز 6 نوامبر سال 2021 است. یعنی سنه برای مردم تاجیک ماندگار و خیلی خاطرمان. محض در همین سنه یعنی 6 نوامبر سال 1994 کنستیتوسیای جمهوری تاجیکستان قبول گردید و این سند حقوقی و سیاسی در برقرارسازی ساخت کنستیتوسیونی و معین کردن راه آینده دولت و ملت تاجیک بسیار نقش برجسته بازید. زحمت‌ها و خدمت‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در تهیه و قبول کنستیتوسیای جمهوری تاجیکستان، در انتخاب شکل اداره‌کنی دولتداری، در برقرارسازی ساخت کنستیتوسیونی و همزمان در اعلان نمودن جمهوری تاجیکستان همچون دولت اجتماعی کلیدی و برجسته است که واقعا این اقدام‌های نجیب، این غایه‌های بلند در شخص پیشوای ملت محترم امام علی رحمان توانستند که امروز زمینه واقعی رسیدن به زندگی شایسته را برای مردم تاجیک گذارند. با تمنای نیکروزی و سربلندی شما برنامه صبح تاجیکستان را پیشنهاد می‌نماییم. برنامه امروزه صبح تاجیکستان بینندگان ارجمند برنامه جشنی است. بخشیده شده است با 27مین سالگرد از قبول کنستیتوسیای جمهوری تاجیکستان. باور هست که با شکرگزاری که بهترین عامل رسیدن به روزگار شایسته و زندگی ارزنده است. در تحکیم استقلال دولتی سهم ارزشمند می‌گذاریم و با قدرشناسی از دستاوردهای زمان صاحب استقلالی و از امروز فرخنده و آسوده خود به دستاوردهای باز هم بیشتر نائل می‌گردیم. بسیار با مورد است که در آغاز برنامه جشنی صبح تاجیکستان اینجا صحبت بیاریم با کریم کریمزاده، معاون رئیس سودی کنستیتوسیونی جمهوری تاجیکستان. نقش شخصیت در روندهای هر جامعه مؤثر است، برجسته است، از جمله در انتخاب شکل دولتداری و در رشد عمومی خود جامعه. با این منظور نقش اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان به شک در قبول، تهیه و تطبیق کنستیتوسیای جمهوری تاجیکستان خیلی برجسته است. همچون متخصص با این اندیشه چی نظر دارید؟ 30 سال استقلال دولتی جمهوری تاجیکستان رو به خدمت‌های شایسته، برجسته و نظررسی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت تصور کردن ممکن نیست. تمام روندهای سیاسی، اقتصادی، اجتماعی و فرهنگی که در مدت 30 سال استقلال دولتی جمهوری تاجیکستان به میان آمدند، با فعالیت سیاسی دولتی و بین المللی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام علی رحمان یعنی وابستگی عمیق دارند و یکی از مسائل مهم دولتداری در ظرف 30 سال استقلال دولتی جمهوری تاجیکستان قید کرده می شود این قبول نخستین کنستیتوسیای دولت صاحب اختیار تاجیکستان می باشد که 6 نوامبر سال 1994 قبول کرده شده است. البته بعد از استقلال دولتی جمهوری تاجیکستان از سال 1991 سر کرده مسئله قبول کنستیتوسیای جمهوری تاجیکستان به میان گذاشته شده بود، لیکن ما می‌بینیم که تا سال 1992 تا اجلاس‌های تاریخی شورای عالی جمهوری تاجیکستان این مسئله نتوانست که حل و فصل گردد و ما معلوم است که در اجلاس‌های تاریخی شورای عالی جمهوری تاجیکستان 74 مسئله مورد بررسی قرار داده شده است. از جمله در این اجلاس‌های تاریخی 43
қонун ва тағйироти илова ба қонунгузорӣ қабул карда шудааст. 12 қарорҳои шӯрои олии ҷумҳурии Tojikiston қабул карда шуданд. Инчунин чандин муроҷиатҳо ба давлатҳои аъзои иттиҳоди давлатҳои мустақил қабул карда шуданд, ки бесабаб нест, ки ин иҷлосия яъне иҷлосияи таърихӣ ном бурда шудааст. ба ғайр аз ин дар ҳамин иҷлосия дар баробари дигар масъалаҳо қарори шӯрои олии ҷумҳурии Тоҷикистон дар бораи даровардани тағйиру иловаҳо ба қарори шӯрои олии ҷумҳурии Тоҷикистон аз 23 август соли 1990 қабул гардид. дар бораи даровардани тағйири иловаҳо ба комиссия оид ба таҳияи конститутсия қонуни асосии ҷумҳурии Тоҷикистон ва аз ҳамон рӯз яъне роҳбари давлат яъне мавқеи худро ба конститутсия муайян кард. дар ҳамон иҷлосияи таърихии шӯрои олии ҷумҳурии Тоҷикистон роҳбари давлат нахустин маротиба муносибати худро ба давлат эълон кард, ба шакли давлатдорӣ, ба аломати давлатдорӣ баён кард, қайд кард, ки ман тарафдори давлати демократии ҳуқуқбунёд дунявӣ мебошам. ва ҳамин гуфтаҳои роҳбари давлати ҷумҳурии Тоҷикистон санги маҳаки асосии конститутсияи ҷумҳурии Тоҷикистон аст. пойдевори конститутсияи ҷумҳурии Тоҷикистонро ташкил мекунад. баъд аз иҷлосияи таърихии шӯрои олии ҷумҳурии Тоҷикистон таҳти роҳбарии пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон комиссия ташкил карда шуд. 12 декабри соли 1992 дар муроҷиатномаи худ раиси шӯрои олии ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба мардуми Тоҷикистон муроҷиат карда қайд карданд, ки яъне асосҳои қонунгузории ҷумҳурии Тоҷикистонро нав карда дар заминаи ҳуқуқи байналмилалӣ мо ба бунёди давлати ҳуқуқбунёд дунявӣ ва ягона асос мегузорем. бо ҳамин кор дар масъалаи қабули конститутсияи ҷумҳурии Тоҷикистон яъне идома дошт. дар иҷлосияи яъне 19 шӯрои олии ҷумҳурии Тоҷикистон 24 июли соли 1994 лоҳия пурра дар иҷлосияи яъне шӯрои олии ҷумҳурии Тоҷикистон мавриди баррасӣ қарор гирифт ва ба яъне қабули шаҳрвандӣ ба яъне референдуми халқӣ тавсия дода шуд. яъне ҳамаи ҳамин равандҳо дар асоси ҳамаи ҳамин равандҳо роҳбариаш таҳти яъне бевоситаи роҳбарии раиси шӯрои олии ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон яъне қарор гирифтанд ва ҳамаи ҳаминҳо яъне имконият дод, ки дар муддати кӯтоҳ комиссияи конститутсионӣ ҳамаи он равандҳо ва ҳамаи он давраҳое, ки барои қабули конститутсия дар таҷрибаи байналмилалӣ аст яъне пурра ифода карда тавонад. эътирофи ҳуқуқ ва озодиҳои инсон дар Конститутсияи ҷумҳурии Тоҷикистон дар кадом сатҳ меистад? ҳуқуқ озодии инсон ва шаҳрванд масъалаи марказии тамоми конститутсияҳои ҷаҳон аст. дар дунё аз тарафи мутахассисон қайд карда мешавад, ки зиёда аз 1000 конститутсияҳо қабул карда шуданд, нест шуданд, мавриди амал қарор доранд. ва умуман конститутсияе нест, ки дар он ҷо дар баробари асосҳои сохтори конститутсионӣ, дар баробари фаъолияти мақомоти олии ҳокимияти давлатӣ аз ҷумла президент, парлумон, ҳукумат, мақомоти маҳаллӣ, ҳокимияти судӣ, прокуратура ва дигар унсурҳои асосии конститутсионӣ нақш ва мавқеи яъне конститутсионии инсон ва шаҳрванд муқаррар карда нашуда бошад. масъалаи конститутсионии ҳуқуқ озодиҳои инсон ва шаҳрванд ва худи андешаву афкор дар бораи ҳуқуқ озодиҳои инсон ва шаҳрванд инҳо масъалаҳои нав нестанд. инҳо ин масъала ҳастанд, ки дар таърихи зиёда аз 3-4 ҳазорсолаи афкори сиёсии ҳуқуқӣ дар маркази диққати афкори сиёсии ҳуқуқӣ фалсафӣ истоданд ва тамоми андешаҳои файласуфон, давлатшиносон, ҳуқуқшиносон ва сиёсатшиносон ба масъалаи инсон яъне равона карда шудааст. ҳанӯз Элада Протакор олими шинохтаи юнон файласуф соли таваллудаш 481-411 пеш аз милод дар як навиштааш навиштааст, ки инсон ченаки ҳамаи ашё мебошад. яъне ҳамин гуфтаи ҳамин Элада Протокол санги маҳаки фаъолияти давлати ҳуқуқбунёд ва консепсияи табии ҳуқуқии ҳуқуқи инсон ба шумор меравад. бинобар ин дар Конститутсияи ҷумҳурии Тоҷикистон ҳам ба таври васеъ ҷойгир шудан дар боби алоҳида аз моддаи 14 сар карда то моддаи 47 Конститутсияи ҷумҳурии Тоҷикистон ворид шудани ҳуқуқ озодиҳои инсон ва шаҳрванд бесабаб нест. аз тарафи дигар дар эъломияи умумии ҳуқуқи башар, ки 10 декабри соли 1948 қабул карда шудааст, ин санад аз 30 модда иборат аст. пурра ба ҳуқуқҳои шахсӣ шаҳрвандӣ, ҳуқуқҳои сиёсӣ, ҳуқуқҳои иҷтимоӣ, ҳуқуқҳои иқтисодӣ ва фарҳангии инсон ва шаҳрванд бахшида шудааст. агарчи худи ҳамин санад яъне эъломия ҳам бошад ба монанди конвенсия ба муқобили шартнома, аҳднома, паймон, яъне санади хусусияти эътибори умумӣ надошта бошад, санади тавсиявӣ ҳам бошад, санксияе ки ба давлатҳо тавсия карда мешавад, аммо тамоми давлатҳои ҷаҳон
این سند رو همچون سند عمومی حتمی قبول کرده تمام مقررات همین اعلامیه عمومی حقوق بشر رو به کنستیتوسیون خود داخل کردند. بنابراین جمهوری تاجیکستان چون که از دبوچه کنستیتوسیون جمهوری تاجیکستان میاد خودش رو قسمی یعنی تقسیم نشونده جامعه جهانی اعلان دارد و در نزد نسل‌های گذشته امروزه و آینده محصول می‌داند و بنیاد جامعه عدالت‌پرور را وظیفه خود دانسته است. در همین کنستیتوسیون خود همین 30 ماده اعلامیه عمومی حقوق بشر را جا کرده است. برای همین در کنستیتوسیون جمهوری تاجیکستان تمام مسائل وابسته به حقوق انسان، وابسته به استاتوس حقوق انسان و شهروند که توسط همین استاتوس حقوق انسان و شهروند علاقمندی شهروند به دولت مقرر کرده می شود نشان داده شده است. برای صحبت و معلومات تشکر زیاد. بینندگان عزیز یادآور می‌شویم که صحبت داشتیم با کریم کریمزاده معاون رئیس سود کنستیتوسیونی. طبق ماده 3 کنستیتوسیون جمهوری تاجیکستان رمزهای دولتی جمهوری تاجیکستان پرچم، نشان و سرود ملی میباشد. در این قسمتی برنامه همکارانمان نواری آماده کردند وابسته به این رمزهای دولتداری، آن را منظور شما میگردانیم و سپس برنامه جشنی صبح تاجیکستان را همراه ادامه میدهیم. پرچم دولتی جمهوری تاجیکستان یکی از 3 نشانه‌های مهم دولتداری محسوب می‌شود. آن تاجیکستان را در عرصه بین المللی معرفی می‌نماید. پرچم ملی بر اساس عنعنه‌های نیک دولتداری نیاگان ترتیب داده شده، آرزو و آرمان دیروز و امروز و آینده مردم تاجیک را تجسم می‌نماید. احترام و ارجگذاری به پرچم دولتی وظیفه کنستیتوسیونی شهروند است. نشان دولتی جمهوری تاجیکستان رمزی استقلالیت دولتی جمهوری تاجیکستان می باشد. نشان دولتی جمهوری تاجیکستان عبارت است از تصویر تاج تنسیق شده و نیم دایره از 7 ستاره که با نورهای آفتابی از پس کوههای برفپوش طلوع کننده روی آن را گرفته است و با چنبر آرای یافته است که اطرافش را از طرف راست خوشه های گندم و از طرف چپ شاخه های پخته شکوفانی احاطه کرده است. بالای چنبره با تسمه سرخه پیچانده شده در قسم پایان روی کرسی کتابی باز جای گرفته است. سرود ملی جمهوری تاجیکستان رمز دولت صاحب اختیار، دموکراتی، حقوق بنیاد، دنیوی و یگانه، افادهگر دوستی پایدار همه خلق و ملت‌های کشور می باشد. احترام والا و دانستن سرود ملی جمهوری تاجیکستان وظیفه مقدس هر شهروند کشور است. متخصصان مرکز آب و هواشناسی وضع هوای کشور را برای امروز 6 نوامبر سال 2021 چنین پیشگویی کردند. در شهر دوشنبه روزانه هوا 13-15، شبانه 1-2 درجه گرم می شود. هوا در شهر بختر روزانه 13-16، شبانه 1-3 درجه گرمی پیشگویی شده است. گرمی هوا در شهر خوجند روزانه از 9 تا 11، شبانه از 1 تا 2 درجه می رسد. هوا در شهر خاروق روزانه 3-5 درجه گرم، شبانه 6-8 درجه سرد است. دوام روز در ناحیه رشت هوا 7-9 درجه گرم، شبانه 2-4 درجه سرد می شود. در شهر کولاب روزانه 10-11، شبانه 2-5 درجه گرمی پیشگویی شده است. گرمی هوا در ناحیه دنقره روزانه از 10 تا 12، شبانه از 3 تا 5 درجه می رسد. هوا در ناحیه 5 دوام روز 11-13، شبانه 2-6 درجه گرم می شود. در شهر اسفره روزانه 7-9، شبانه 1-2 درجه گرم است. انسان وقتی که راه افتاده می شود از دار و مدار زندگی یا طبعا خیره می گردد،
рӯ меорад ё майл мекунад беихтиёр ки ягон оҳанги зебо шунавад, савти хушу ҷаззобро гӯш кунад ва афсурдагии худро ба ин васила бартараф созад. чун рӯзи Конститутсияи Ҷумҳурии Тоҷикистон ки ҳамчун рӯзи ҷашн истиқбол мешавад, яъне истиқбол аз ин санаи фархунда ки воқеан дар сарнавишти мардуми тоҷик дар даврони соҳибистиқлолӣ дигаргунӣ ворид намуд, як рӯзе аст ки мо бояд хурсандӣ кунем, шодӣ кунем ва бо донистан ва фарҳанги волои ҳуқуқӣ ва арзгузорӣ ба Конститутсия, ба ин муқаддасоти миллӣ тавонем ки дар оромии ҷомеа саҳми муносиб дошта бошем ва ҳуқуқҳои ҳамдигарро дар сатҳи баланди маърифати ҳуқуқӣ эътироф кунем, арз гузорем. ба ин манзур ҳоло мо ба студияи телевизиони Тоҷикистон даъват намудаем искандар тоҳиров, мутриб, аълочии фарҳанги ҷумҳурии Тоҷикистон. санаҳои ҷашнӣ барои мутрибон чӣ гуна илҳом мебахшад? мо кӯшиш мекунем ки дар ҳамин ҷашнҳо чӣ дастоварде ки дорем пешниҳод кунем ва иштирок кунем дар ҳамаи ҷашнҳои миллии Тоҷикистон. хуб, албатта дастоварди ҳунарманд ин ҳунари нав аст, оҳанги нав аст, эҷоди нав аст. имрӯз чӣ дастовар доред, чӣ ҳадия доред барои тамошобинони телевизиони Тоҷикистон ва барномаи Субҳи Тоҷикистон? бахшида ба рӯзи Конститутсияи Ҷумҳурии Тоҷикистон як оҳанг тайёр кардам ва пешниҳод мекунам ба аҳли тамошобинони азиз.
واقعا هم یک صوت دلنواز بود و موسیقی زیبا بود. بینندگان عزیز، مهمانی برنامه جشن صبح تاجیکستان بودند اسکندر طایروف، مطرب علاچی فرهنگ جمهوری تاجیکستان. در ماده 14 کنستیتوسیون جمهوری تاجیکستان قید شده است حقوق و آزادی‌های انسان و شهروند با واسطه کنستیتوسیون، قانون‌های جمهوری و سندهای حقوقی بین‌المللی که از طرف تاجیکستان اعتراف شدند حفظ می‌گردد. ҳамин гуна дар конститутсияи ҷумҳурии тоҷикистон ҳуқуқу озодиҳои асосии инсон ва шаҳрванд арзиши олӣ эътироф шуда зиндагии шоистаи мардум кафолат дода шудааст. ҳамон гуна ки аз моддаи 1 конститутсияи ҷумҳурии тоҷикистон бармеояд, мақсаду мароми маҷмӯии конститутсияи ҷумҳурии тоҷикистонро ин зиндагии шоистаи мардум ташкил медиҳад. бинандагони گرامی یادآور می‌شویم که برنامه جشنی صبح تاجیکستان بخشیده به روز کنستیتوسیون جمهوری تاجیکستان ادامه دارد و در این قسمت برنامه گزارش همکارم رخشاد محمد علیزاده منظور می‌شود و این گزارش ما را به ادامه برنامه جشنی صبح تاجیکستان می‌پیوندد. زندگی در جامعه که بنیاد آن را تامین حقوق و آزادی‌های انسان و شهروند تشکیل می‌دهد، آرزوی خلق تاجیک بود. کنستیتوسیون جمهوری تاجیکستان از 6 نوامبر سال 1994 این آرزوی خلق تاجیک را عملی ساخته برای احترام گذاشتن به ارزش‌های انسانی، حقوق و آزادی‌های شخص را مقدس اعلام کرد. از این جهت حقوق و آزادی‌های انسان و شهروند را اعتراف، رعایت و حفظ نمودن دولت به حیث یکی از عنصرهای مهم ساختار کنستیتوسیونی تاجیکستان معین گردیده است. اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان هنوز در دوره آماده نمودن لایحه کنستیتوسیون جمهوری تاجیکستان تاکید نمودند که حقوق‌های انسان باید یکی از بخش‌های مهم کنستیتوسیون نو گردد. زیر حقوق انسان باید درک نمود که تمام آن حقوق‌هایی که به همه انسانیت نوابسته از جنس، نژاد، پوست و ملت داده میشن. زیر حقوق شهروند باشد اون حقوقی که تنها به شهروندان جمهوری تاجیکستان، مثلا حقوق به انتخاب شدن و انتخاب کردن و دیگر حقوق و آزادی‌های سیاسی که به شهروندان جمهوری تاجیکستان داده می‌شوند. عملی شوی حقوق و آزادی و وظیفه‌های اساسی انسان و شهروند که در باب دوم کنستیتوسیون جمهوری تاجیکستان درج شده است، از کفالت‌های معین حقوقی وابسته می‌باشند. کفالت‌های حقوقی برای عملی گردیدن حقوق و آزادی و وظیفه‌های اساسی انسان و شهروند روانه کرده شده، آنها را از پایمال شوی حفظ می‌کنند. در برابر عملی شوی حقوق و آزادی‌ها، کنستیتوسیون در ماده 14 اینچنین محدود کردن حقوق و آزادی‌های انسان و شهروند را با مقصد تامین حقوق و آزادی دیگران، ترتیبات جمعیتی، حمایت اساس‌های ساخت کنستیتوسیونی، امنیت دولت، مدافع مملکت، اخلاق جامعه، صحتی اهالی و تمامیت ارضی جمهوری پیش بینی نموده است. باب دوم کنستیتوسیون جمهوری تاجیکستان که حقوق و آزادی‌ها و وظیفه‌های اساسی انسان و شهروند را مقرر نموده است، کلانترین باب کنستیتوسیون به شمار می‌رود و تمام قانون‌ها و سندهای معیاری حقوقی با در نظر داشت معیارهای این باب قبول و تکمیل داده می‌شوند. رعایت و اجرای مقررات باب دوم کنستیتوسیون جمهوری تاجیکستان و در زمینه آنها رعایت و اجرا کردن طلبات دیگر سندهای معیاری حقوقی از معرفت بلند حقوقی اهالی وابستگی دارد. ماده 5 کنستیتوسیون جمهوری تاجیکستان حیات، قدر، ناموس و دیگر حقوق‌های فطری انسان و شهروند را کفالت می‌دهند. باید قید نمود که کنستیتوسیون جمهوری تاجیکستان تحکرسی یا که زمینه تمامی حقوق و آزادی‌های انسان و شهروند در جمهوری تاجیکستان به حساب می‌رند، چون که سند عالی حقوقی و تحکرسی تمامی نظام قانونگذاری کشور را کنستیتوسیون جمهوری تاجیکستان تشکیل می‌دهد. با مقصد بلند برداشتن معرفت حقوقی اهالی از جانب عالمان و متخصصان ورزیده کشور، تفسیر علمی و عمومی کنستیتوسیون جمهوری تاجیکستان آماده کرده شده، دسترسی خوانندگان گردانیده شد و امروز از آن شهروندان زیادی کشور در فعالیت همه روزه خود استفاده می‌برند.